سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ رہ گئی رسم اذاں، روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا، تلقین غزالی۔ ملاقات تھئی۔ نام کیا ہے؟ اوکے، محمد۔ ابے دا نام محمد، اوندے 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 ابے دا نام محمد، تے اوندے ابے دا نام۔ موسیٰ علیہ السلام فرمایا، میں تیرے کولوں تیݙا ناں پچھے، تیں ست پیڑھیاں ڳݨ تے ݙسا ݙتیاں۔ آ فرمایا، اے موسیٰ سائیں، تہاݙے کولوں اللہ سائیں پچھے، وما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ تیݙے ہتھ اچ کیا ہے؟ توں تاں آکھیا سوٹی ہے، سوٹی جنگل اچ چا وینداں، جنگل ٻیراں دے تلے کھڑداں، ٻیر دے پتے جھڑینداں، تلے ڈھاسن، بھیݙاں ٻکریاں کھاسن، انہاں دے پیٹ اچ خوراک بݨسی، تھݨاں اچ کھیر بݨسی، ݙوساں میں پیساں، میݙے جسم اچ طاقت آسی، میں اللہ کوں سجدہ کراں۔ اللہ سائیں سوٹی دا ناں پچھے، تئیں ڳالھ کیوں چا ودھائی ہئی؟ اوں آکھے ڳالھ ودھائی تاں ہم، اللہ سائیں دے سامݨے کھڑم، جتی دیر ٻولیندا رہنداں، رب دی ذات پاک دی توجہ تاں میݙے تے تھیندی رہندی۔ آ فرمایا، میں ڳالھ تہوں ودھائی ہے، ݙو نبیاں دے ادھ اچ کھڑاں، جے ڳالھ ودھیندا رہساں، ݙو نبیاں دی توجہ تاں اپݨے طرف کریندا رہساں۔ آقا دی ذات پاک اپݨا ہتھ مبارک حضرت امام محمد غزالی سرکار دی کنڈ تے جو رکھا، 600 سال دے بعد جیلے جوان ڄما ہئی، کنڈ دے تے میݙے محمد دے ہتھ دا نشان۔ اے جوان حضرت امام محمد غزالی۔ ساݙے عالماں کوں ایویں بیکار کر تے نہ سٹو تساں۔ او کتا ہک آیا ودے، بھونکدا ودے جہلمی۔ او بھونکدا ودے، آہدے ظہر دے ٹائم تے ظہر ہی پڑھ سڳدے وے، عصر ہی پڑھ سڳدے وے۔ لعنت آ، اڄ توں 1400 سال پہلے ساکوں کہیں نہیں ݙسا، شریعت دی تیکوں سمجھ آئی۔ نٹ کسݨ والے کوں کیا پتہ شریعت کیا ہوندی؟ گھاہ کپݨ والے کوں کیا پتہ شریعت کیا ہوندی ہے؟ شریعت پچھݨا چاہنے، غزالی زمان توں پچھ۔ شریعت پچھݨا چاہنے، علامہ منصور احمد فیضی توں پچھ۔ شریعت پچھݨا چاہنے تاں ول علامہ فضل الرحمان بندیالوی کول پچھ۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ پتہ شریعت۔ نکے نکے او پیدا تھین جنہاں دی مائی لتاں نہیں ٻدھیاں۔ ݙو شعبے مفت وچ مل ڳئے تہاکوں۔ ہک پیراں والا۔ جے کوں کݙاہوں ٹکر نہ ملے تے او 15 والا نقش چٹے کاغذ تے بݨا گھنے۔ او آہدے، میں ورگا تاں عامل کوئی کائنی۔ جیویں سرائیکی چ سنجے دا ݙاہ نہ آوے، سرائیکی چ کو آہدے تے بھئی اتنا ہے۔ اے دی برباد تھی ڳئے۔ اللہ، اللہ۔ ایݙا وݙا جوان ہے، کتاب لکھوس۔ اوویں تاں کئی کتاباں لکھو۔ ہائے، ہائے۔ کتاب لکھو نا، دقائق الاخبار۔ یعنی؟ دقائق الاخبار۔ ترجمہ کیا بݨدے؟ قیامت آلی والا جیڑھا کوئی تھیوݨے، ہوندیاں ڳالھیں کتاب لکھیو۔ قیامت آلی والا اللہ سئیں ہک بندے کوں سݙیسی، رب دی ذات پاک سݙیسی، رب دی ذات پاک اوندے منہ دے اتے جہنم دی مہر، کنڈ اتے جہنم دی مہر، متھے اتے جہنم دی مہر، کھٻے ہتھ تے جہنم دا پروانہ ݙیسی۔ اللہ دی ذات پاک فرمیندے، چلا ونڄ جہنم وچ۔ اے بندہ جہنم والے پاسے ویندا پیا ہوسی، پروانہ ہتھ تے چاتی ویندا ہوسی۔ اللہ جبریل کوں سݙیسی، فرمایا، جبریل، اے بندہ میݙا آکھا منی ویندے، ویندا جہنم پئے۔ ونڄ ایندے کول ہک ڳالھ پچھ، اگر اے ڳالھ میݙے بندے چ ہے تاں میں خدا ایکوں بخش چھوڑینداں۔ اللہ سئیں، کیا پچھاں؟ بڑی توجہ نال سݨائے۔ آپ نے فرمایا، اللہ سئیں، کیا پچھاں؟ اللہ فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، تیݙی یاری کہیں عالم نال ہئی؟ سبحان اللہ۔ تیݙی یاری؟ جبریل توڑ ویندن۔ اللہ سئیں بھیڄے ناں میݙا جبریل ہے، سید الملائکہ، رب دی ذات پاک ٻیٹھے فرمیندے نے، رضا، تیݙی یاری کہیں عالم نال ہئی؟ آکھسی کوئی۔ او آکھسی، ݙس چا، اللہ تیکوں بخشیندے ہی۔ او آکھسی، جنے ہئی کائنا، کوڑ ماراں۔ تساں توجہ کائنی کیتی؟ سبحان اللہ۔ جیلے یاری کوڑ کیوں ماراں؟ پہلا وی ٻولو چا۔ کوڑ کیوں ماراں؟ کوڑ۔ اچھا، کیݙے ویندا پئے؟ تے کیا نہیں پیا مریندا؟ اچھا، او جہنم وچ تے کوڑ نہ مارے۔ کپڑے پاتی آندا ہئی، وضو کیتی آندا ہئی، وضو والے چھینڈکاں نال کپڑے جھٻی پسائی آندا ہئی، رکھ پتہ لڳے۔ نماز پڑھن۔ بیل جو کھڑکی ہے، ݙٹھے سوں آکھے، بھئی، ایندا مولوی احمد رضا the phone ہے، کݙاہیں آیا نہ ودا ہووے۔ چاچا کتھ؟ اوں آکھے، میں جدوں ہی ٹپا وی نہیں۔ کݙے ویندا پئے؟ نماز۔ کیا مریندا پئے؟ تے او کݙے ویندا پئے؟ تے کیا نہیں پیا مریندا؟ ٻیلی ویندا عمرے دے پئے، ہک پرس اچ، ہک ڳٹو اچ سگریٹ دے ڳنڈھے چائی ویندے۔ او لعنت آ۔ او جیڑھے چاہے، او جی ہݨ ونڄاں تے خرچے تاں نکلواسی۔ او ویندا رب دی عبادت کرݨ پئے، وچیسے نشہ۔ کتھوں دا موسم ہے؟ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ہک ٻیلی کول میں پچھا، میں کہ اوئے کاکا، اوئے ساݙیاں ڳݙیاں اچ چھری ودی ہووے تہاکوں پتہ نہیں لڳدا۔ تے جیڑھے چاچے سکیورٹی والے کھڑے ہوندے، سکینر لیندن، انہاں دی ایل سی ڈی تے ہر شے نظر۔ اوئے ساݙے تاں ناکیاں دے اتے ساݙی ڳݙی ہے، جیڑھی شے ودی ہووے انہاں کوں پتہ لڳ ویندے۔ ایݙے وݙے ایئرپورٹ اچوں مݙی ٹپیندے کیویں وے؟ میکوں پیا آہدے ہک جا ہے جتھاں مک چک تھیندے۔ میں کہ کیڑھی جا ہے؟ ڄݨے مسیت۔ کیونکہ مسیت دے کیمرہ کہیں لڳا کھڑا ہوندا نا۔ اتھائیں جا ݙی گھن کر دے، مݙی ٹپا نہ۔ میں کہ جی اے تاں سوکھی ڳالھ ݙتی۔ آکھے او کیویں؟ میں کہ جیڑھا کیمرہ مسیت وچ لڳا کھڑے، کتھائیں کیمرہ۔ توجہ کائنی وے کیتی ٻیٹھے، کائنی۔ کیونکہ تئیں کیا سمجھے مسجد کہیں وݙیرے دا دیرہ ہے، رب دا۔ تے کمال ہے، گھر ایویں بݨدن، مالک ہوندے تاں گھر ہی ہوندے۔ اوئے، گھر اچ کوئی نہ آوے، دیرے تے کوئی نہیں وے آندا۔ اساں جو ہر پنج ٹائم دے تے آندے کھڑے ہیں، ایندا مطلب ہے مالک۔ اور قرآن دا فیصلہ، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخَذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ ہݨ ترجمہ سݨ جو، وَ معنی اور، إِذْ معنی جݙݨ، جَعَلَ معنی بݨوایا، نَا معنی اساں، الْبَيْتَ معنی گھر۔ مثابہ معنی ول ول آوݨ۔ چس کائنی وچ آندی ٻیٹھے۔ مثابہ معنی ول ول آوݨ۔ ول ول آوݨ۔ ول ول آوݨ۔ چلو بھائی تاں ول ول آوݨ۔ ول ول آوݨ۔ ول ول آوݨ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آمین۔ ہݨ ایݙی سوکھی تقریر دا اللہ دی قسم ہے، 1.5 لکھ والا مولوی نہیں کریندا۔